ٿورو تون سائيڊ ڪر. ڪيترا هٿيار بند هيا؟ چار پنج هيا. ڇا ڇا ڦر ڪري آيا آهن توهان کان؟ اسان کان مک پئسا ڦريا آهن جيڪو آهي 90,000 موبائل. ها هي گاڏين کي گوليون به هنيون اٿئون؟ ها گاڏي کي گولي به هنيون اٿئون. توهان جو نالو ڇا آهي؟ منهنجو شبير نالو آهي. ڪاٿان جا آهيو؟ لاڙڪاڻي جا آهيون. اڇا دادا توهان جو نالو؟ ڀائو علي بخش. اڇا توهان ٻئي گڏ هيو؟ جي ها. پوليس ڪونه پهتي ان وقت؟ پوليس وارا سائين تو سامهون بيٺا هيس تائين سري نه آيا فائرنگ هلي ٿي هيڏي ماڻهو پهرين فائر سان سري ايندو آهي ٽي چار گاڏيون هتي بيهاري ڦري ويندو پوليس وارا نه آيا آهن. اڇا گهڻا منٽ توهان کي ڦر ڪيو اٿو؟ اسان کي هتي 25 منٽ پورو بيهاريون بيٺا آهن. پوليس نه پهتي؟ پوليس نه پهتي هيڏا ڦير ٿا هڻن ڪليڪشن جا ٻه ٻه ماڻهو ٻنهي کي ڪليڪشن ٻئي جيڪو آهي سو هڻن پيا هڪ ٻئي کي هڪڙو هوڏي پيو ڦير ڪري هڪڙو هيڏي پيو ڪري هڪ لٺيون هڻي ڪوئي ويجهو نه آيو آهي هي ٿاڻو آهي مدئي جي جو. مطالبو ڇا آهي توهان جو حڪومت کان يا آء جي سنڌ کان ڇا مطالبو؟ مقابلو اهو آهي اسان کي غريب مسڪينن سان ايڏو نقصان ٿيو اسان کي موبائلون ڦريا پئسا ڦريا ڀائو کان 90,000 ۾ اڍائي لک ڪيش رپيا هيٺ جيڪي خرچن جا پئسا اهي سڀ ڀريا گوليون به هنيون اٿئون ها سڌيون گوليون ڏسو نه ڦر ائين ٿيندي آهي دشمن آهي ڦر آهي.